أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم
بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياءهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن تلك آيات القرآن وكتاب
هدى وبشرى الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون. إن الذين لا يؤمنون بالآخرة زينا لهم أعمالهم فهم يعمهون. الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون. إن الذين لا يؤمنون بالآخرة زينا لهم أعمالهم فهم يعمهون. أولئك الذين لهم سوء أولئك الذين لهم سوء العذاب وهم في الآخرة هم الأخسرون.
سآتيكم منها بخبر أو آتيكم بشهاب قبس لعلكم تصطلون. فلما جاءها نودي أن بورك من في النار ومن حولها. فلما جاءها نودي أن بورك من في النار ومن حولها وسبحان الله رب فلما جاءها نودي أن بورك من في النار ومن حولها وسبحان الله رب العالمين. صدق الله العظيم. जज़ाकुमुल्लाहु खैरन अहसनल जज़ा। मोहतरम जनाब कारी उस्मान अजहर साहब आपके सामने बड़े खूबसूरत अंदाज में तिलावत कुरान फरमा रहे थे। कुर्रा बदलेंगे, चेहरा बदलेगा, लबो लहजा बदलेगा, अंदाज बदलेगा, लेकिन कुरान नहीं बदलेगा। इन्होंने इंशाअल्लाह सूरह नमल को तमाम कुरान मुकम्मल करना है। मैं इस बज़म के दूसरे सितारे जनाब मोहतरम कारी उमैर उज़ैर साहब की खिदमत में गुजारिश करूँगा कि वो तशरीफ़ लाएँ और वो पुरानी यादें ताज़ा फरमाएँ। मोहतरम जनाब कारी उमैर उज़ैर साहब हाफ़िज़हुल्लाह व यरअह। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا موسى
وألق عصاك فلما رآها تهتز كأنها جان ولا مدبرا ولم يعقب يا موسى لا تخف إنك من يا موسى لا تخف إني لا يخاف لدي إلا من ظلم ثم بدل حسنا بعد سوء فإني غفور وادخل يدك في جيبك تخرج بيضاء من غير سوء في 9 آيات إلى فرعون وقومه إنهم كانوا قوما فلما جاءتهم آياتنا مبصرة قالوا هذا سحر مبين وجحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعلوا فانظر كيف كان عاقبة ولقد آتينا داود وسليمان علما ولقد آتينا داود وسليمان علما
فضلنا على كثير من عباده وورث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وقالوا الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين وورث سليمان داود وقال علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفوز المبين صدق الله العظيم. सूरह अन्नमल की आयत नंबर 17 से 23 तक तिलावत के लिए तशरीफ लाते हैं कारी उवैमर इब्राहिम साहिब कारी उवैमर इब्राहिम साहिब أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون.
قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون حتى إذا أتوا على واد النمل قال نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا فتبسم ضاحكا وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا وأدخلني برحمتك في عبادك الصالحين وتفقد الطير فقال ما لي لا أعبد أم كان من وتفقد الطير فقال ما لي لا أرى الهدهد وتفقد الطير فقال ما لي لا أرى الهدهد أم
لأعذبنه عذابا شديدا أو ليأتيني بسلطان سلطان مبين فمكث غير بعيد فمكث من سبأ بنبأ يقين فقال أحطت بما لم تحط به وجئتك من سبأ بنبأ يقين وجئتك من سبأ بنبأ يقين إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا.
وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. والذين يبيتون لربهم سجدا وقياما. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد
وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. والذين يبيتون لربهم سجدا والذين يبيتون لربهم سجدا وقياما. والذين إذا ولم يقتروا وكان بين ذلك قواما. والذين لا يدعون مع الله إلها آخر. والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب.
حسنا وكان الله غفورا رحيما إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
قالوا نحن أولو قوة وأولو بأس شديد والأمر إليك فانظري ماذا تأمرين قالت إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا أعزة أهلها أذلة وكذلك يفعلون وإني مرسلة إليهم بهدية فناظرة بما يرجع المرسلون فلما جاء سليمان قال أتمدونني بمال فما آتاني الله خير مما آتاكم بل أنتم بهديتكم تفرحون ارجع إليهم فلنأتينهم بجنود لا قبل لهم بها ولنخرجنهم منها أذلة وهم صاغرون قال يا أيها الملأ أيكم يأتيني بعرشها قبل أن يأتوني مسلمين قال عفريت من الجن أنا آتيك به قبل أن تقوم من مقامك وإني عليه لقوي أمين قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر ومن شكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن ربي غني كريم और कहने वाले ने सच कहा था फुदैल इब्न इयाद रहिमहुल्लाह तआला ने लम अरा खलीलन यरफअ क़द्र खलीलिही कल कुरान मैंने कुरान से बढ़ के कोई ऐसा दोस्त नहीं देखा जो हर वक्त अपने दोस्त को बुलंद करता ही रहता है। हर दोस्त एक खास वक्त तक साथ चलता है, अगर उसको शाइबा हो जाए तो दोस्त हासिल भी हो जाता है। लेकिन कुरान एक ऐसा दोस्त है जो हमेशा पढ़ने वाले को बुलंदियां ही अता करता है।
میں آنے والے قراء سے ادباً گزارش کروں گا، ہماری چونکہ خواہش ہے کہ ہم قرآن مجید کی عظمت، اس کے تقدس کا ایک یہ پہلو بھی پیش کریں کہ اللہ کی کلام کو پورا پیش کیا جائے۔ اس لیے ہم نے ایک سورت کا آغاز کیا جس کو ختم کریں گے انشاءاللہ۔ اور میں یہ بتانا ضروری سمجھتا ہوں کہ ہم نے یہ کیوں کیا۔ اللہ کا تو سارا ہی قرآن ہے، کہیں سے بھی آپ پڑھ سکتے ہیں، لیکن میں آپ سے ہی گزارش کروں گا، اگر میری یا آپ کی بات کو بیان کرتے کرتے 4-5 چیزیں پیش کر کے بعد میں میری بات اور آپ کی بات کو توڑ دے اور میری کوئی اور بات آگے شروع کر دے، آپ کی اور بات شروع کر دے، کتنا غصہ آئے گا کہ یار میری پہلی بات تو سن لو، میری پہلی بات تو مکمل ہو لینے دو، آپ نے دوسری شروع کر دی۔ مجھے اور آپ کو اس وقت بہت غصہ آتا ہے کہ میری بات کا ایک وزن ہے، ویٹیج ہے، یہ بات میری پوری سننی چاہیے، خاص صحیح ہے یا غلط ہے۔ اللہ کی کلام کی جلالت، اس کا تقدس ہے، یہ ذمہ داری ہے میری بھی اور آپ کی بھی کہ ہمیں قرآن مجید میں جو اللہ کی حقیقی کلام اللہ تعالی تکلم به حقیقتا منہ بدأ وإلیہ یعود، یہ اللہ کی کلام ہے، اس کی عظمت کو باقی رکھنا چاہیے۔ اور حسن بصری رحمت اللہ علیہ اور ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ کی بات بتانا میں ضروری سمجھوں گا۔ جب ابو درداء کے پاس ایک شخص آیا اور آ کے کہتا ہے هذا الذي جمع القرآن، یہ ہے جس نے قرآن کو جمع کیا، کہتے ہیں تو ابو درداء کہنے لگے فاللہ غفرن، اللہ معاف فرمائے، جمع القرآن من سمع له وأطاع، قرآن کو جمع وہ کرتا ہے جو غور سے سنتا ہے پھر اس کی اطاعت بھی کرتا ہے۔ اور میں سامعین کی خدمت میں بھی گزارش کروں گا کہ آپ اس وقت قرآن کی مجلس میں ہیں، اپنے انداز کو چینج کیجئے۔ انداز قرآن مجید سننے کا یہ ہے کہ آپ اس کے معنی پہ غور کریں، اس قرآن کی خوبصورت حروف پہ غور کریں۔ قرآن کی مجلس اور کھیل کی مجلس میں فرق ہوتا ہے۔ قرائے کرام تو سارے ہی اللہ کی نعمتیں ہیں، طرح طرح کے پھول ہیں، کس انداز سے قرآن کو پڑھتے ہیں اور پروتے ہیں، دل کرتا ہے کہ پڑھتے جائیں، لیکن اس کا مطلب یہ نہیں کہ جب کوئی اچھی آیت آپ کو لگے اور آپ شور مچائیں، اچھلیں، یہ تلاعب نہیں ہونا چاہیے۔ صحابہ کرام کا یہ انداز نہیں تھا، قرآن کو غور سے سنا کریں، سمجھا کریں اور اس سے سبق لیا کریں۔ اسی لیے تو حسن بصری رحمت اللہ علیہ نے کہا تھا، اور شاید کے غصے میں کیا کہہ گئے، ایک وقت آئے گا کہنے والا کہے گا قرأت القرآن، قرأت السورہ فی نفس واحد، میں نے ایک سانس میں پوری سورت پڑھی، فواللہ ما هؤلاء القراء ولا الحكماء ولا العلماء ولا الورع، اللہ کی قسم نہ یہ قاری ہیں، نہ یہ عالم ہیں، نہ یہ حکمت والے ہیں، اور نہ یہ متقی ہیں، لا کسرہم اللہ تعالیٰ ایسے لوگ پیدا نہ کرے۔ اور یہ میں اس شخص کی بات کر رہا ہوں، وہ حسن بصری جب بات کرتے تھے تو امام شافعی
کہا کرتے تھے بولتا تو حسن ہے لیکن زبان کی مٹھاس نبوت والی ہے۔ جتنا آپ تسلی سے سکون سے پڑھ سکتے ہیں بغیر تکلف اور تنطع کے قرآن مجید کو بغیر تکلف سے پڑھنے سے اصل میں لذت آتی ہے، اور یہی ہے مکملا من غیر ما تکلف باللطف في النطق بلا تعسف وليس بينه وبين تركه الا رياضة امرئ بفكه۔ تکلف کے ساتھ پڑھنے سے قرآن نہیں رہتا۔ ان تکلفات میں سے ایک نیا تکلف جو اس وقت امت میں آ گیا کہ مخلوق کے اوزان سے خالق کی کلام کا وزن کرنے لگ گئے۔ یہ مقامات، یہ بحریں، یہ اوزان، یہ تو موسیقی کے ہوا کرتے تھے، اس لیے سلف صالحین اس سے واقف نہیں تھے۔ کس قدر عجیب بات ہے کہ ہو اللہ کی کلام، اس کو وزن کرنے کے لیے پیمانے مخلوق کے ہو، یہ اللہ کی کلام کی توہین ہے۔ ویسے اللہ نے آپ کو آواز دی ہے زین القرآن باصواتکم، قرآن کو اپنی خوبصورت آوازوں سے زینت دو۔ حسن القرآن باصواتکم فإن الصوت الحسن يزيد القرآن حسنا۔ اچھی آوازیں قرآن کی تلاوت کو اور دلکش بناتی ہیں۔ یہ ایک ذمہ داری ہے میرے بھائیوں کہ میں آپ کی خدمت میں یہ بات پیش کرتا اور میں نے کر دی۔ مجھے امید واثق ہے کہ آپ اس پہ ضرور توجہ کریں گے۔ تو میں آنے والے قراء سے ادباً گزارش کروں گا دی ہوئی آیات کی تلاوت کریں۔ کوئی ضروری نہیں کہ میں تلاوت کروں اور 10 لوگ میری تعریف کریں۔ ضروری یہ ہے میری بہترین تلاوت وہ ہے کہ کسی کو پسند آئے نہ آئے میرا مالک راضی ہو جائے، اور سب سے کامیاب تلاوت وہ ہوتی ہے جو قبول ہو جائے۔ اور اسی بات کو اللہ کے رسول نے کہا تھا جب سوال کیا گیا من احسن الناس قراءة، سب سے خوبصورت قاری کون ہے جو تلاوت کرتا ہے؟ تو آپ نے فرمایا تھا الذي اذا قرأ رأيت انه يخشى اللہ، اس طرح وہ قرآن پڑھتا ہو تمہیں محسوس ہو رہا ہو کہ وہ اللہ سے ڈر رہا ہے۔ یہ خشیت، یہ خوف اللہ ذو جلال ہم سب کو نصیب فرمائے۔ اور میں اس لیے بھی یہ بات کہنا چاہ رہا ہوں کہیں کسی کے ساتھ اس کے حق تلفی نہ ہو جائے۔ ایک میرا پیارا اور محترم بھائی تو 15 منٹ تلاوت کرے اور دوسرے بھائی 5 منٹ کریں۔ عدل کا تقاضا یہ ہے کہ سب کو برابر آیات اس کی ہی تلاوت کرنی چاہیے۔ میں بہت مشکور اور ممنون ہوں کہ آپ نے بات سنی، اور میں قرآن اور آپ کے درمیان ایک علمی ضرورت کے لیے حائل ہوا۔ اللہ جل شانہ اس ضرورت کو سمجھنے کی ہمیں توفیق عطا فرمائے۔ میں حضرت قاری عبدالرشید اسلم صاحب سے گزارش کروں گا کہ اپنے پروگرام کو جاری رکھیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن قال نكروا لها عرشها ننظر أتهتدي
أم تكونوا من الذين لا يهتدون فلما جاءت قيل هكذا قالت كأنه هو وأوتينا العلم من قبلها وكنا مسلمين وصدها ما كانت تعبد من دون الله وصدها ما كانت تعبد من دون الله إنها كانت من قوم كافرين قيل لا ادخل الصرح فلما رأته حسبته لجة وكشفت عن ساقيها قال إنه صرح ممرد من قالت رب إني ظلمت نفسي وأسلمت مع سليمان لله رب العالمين ولقد أرسلنا إلى ثمود أخاهم صالحا أن اعبدوا الله فإذا هم فريقان قال يا قوم لم تستعجلون بالسيئة قبل الحسنة لولا تستغفرون الله لعلكم ترحمون قالوا طيرنا بك وبمن معك قال طائركم عند الله بل أنتم قوم تفتنون وكان في المدينة 9 رهط يفسدون في الأرض ولا يصلحون
صدق الله أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن ثم لنقولن لوليه ما شهدنا مهلك أهله وإنا لصادقون. ومكروا مكرا ومكرنا مكرا وهم لا يشعرون. فانظر كيف كان عاقبة مكرهم أنا دمرناهم وقومهم أجمعين. فتلك بيوتهم خاوية بما ظلموا إن في ذلك لآية لقوم يعلمون. وأنجينا الذين آمنوا وكانوا يتقون. ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة وأنتم تبصرون أئنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم تجهلون.
المنذرين. صدق الله